You watching Sindh super T V. ماڻهو ويهجي جيڪو آهي تڙڪي. وعليڪم سلام. خوش آهيو؟ الحمدلله توهان ٻڌايو خوش آهيو؟ مان هي تڙڪو پيو وتم سي او ويهجي آيس. ها توهان ٻڌايو؟ يار هي جمعي جو ڳوٺ ڪٿان آهي؟ جمعي جو ڳوٺ؟ جمعي جو ڳوٺ بابا هتان هيئن ويندين نه ۽ جيڪو آهي سو ٻڌ تون جمعي جو ڇا ٿين؟ ماسات آهيان. ماسات ڪيئن ٿيو؟ بابا ماسات آ منهنجو. تنهنجو ماسات ڪيئن ٿيو بابا ڪيئن ٿيو؟ بابا منهنجي جيڪي امڙ آ اها هن جي جيڪو آ ماسي ٿئي. پاڻ ۾ ڀيڻون آهن نه پاڻ ۾ ان جي ڪري منهنجي ماسات آ منهنجو بابا. اڇا معنيٰ تنهنجي تنهنجو تنهنجو جمعو نانو تنهنجو ڇو؟ يار بابا مونکي ڳوٺ ٻڌاء يار خدا کي مڃ. ڀلا ان کي گهڻا ٻار آهن؟ ٻار وڏا اٿس وڏا. ٻار وڏا اٿس؟ ها. ڀلا اسڪول ويندا آهن؟ ڪهڙي ڪم بابا مونکي اهو ٻڌاء ته هن جو گهر ڪٿان آهي؟ گهر ته هي سولو اٿس هتان ائين ويندين نه ته هتان ويندي سڌو سڌو تون ويندين پر تون وڃي ڇا جي لاء ٿو؟ اڙي بابا منهنجو مائٽ آهي ان ڏي ٿو وڃان يار. مائٽ تنهنجو ڪيئن ٿيو بابا مونکي ٻڌاء ته سمجهاء نه مان ته الائي ڪير ايندو. ڪهڙي کان يار بابا ان جو گهر مونکي ٻڌاء جمعي جو مونکي اوڏانهن وڃڻو آهي يار. بابا جمعي جو ڳوٺ آهي تون آچر ڏي ويندين نه. هل مون کي جمعي ڏي وڃڻو آ بابا آچر به منهنجو مائٽ آ. توکي جمعي ڏي وڃڻو آ؟ جمعي ڏي به ڇا جي لاء ويندين تون؟ ڪم ٻڌاء. توکان پڇا ڪري مان ڦاٿو آ مون کي يار ٻيو ڪو ماڻهو ئي ڪونهي يا ڀلا. نه نه هن ڳوٺ ۾ سياڻو مان آهيان ٻيا سڀئي چريا اٿئي سڀ چريا اٿئي مان هڪڙو سياڻو آهيان مان صحيح ٻڌائيندو آهيان تون ٻڌاء تون ڪير آهين؟ مان ماڻهو آهيان ٻيو ڪير آهيان. ماڻهو ڇا ٿيل اٿئي؟ ڪارو منهن ٿيل آ منهنجو. او ڪنهن ڪي؟ نه تو جو چيو نه مان منهنجو ڪارو منهن ٿيل آ ته ڪارو منهن ته ڪنهن ماڻهو ڪيو هوندئي نه. مونکي جمعي جو ڳوٺ ٻڌاء ته مان اوڏانهن وڃان. بابا جمعي جو ڳوٺ ٻڌايان ٿو پر تون ٻڌاء تنهنجو ڪارو منهن ڪنهن ڪيو؟ اهو منهنجو ٿي ويو مائٽن ڪيو هو ڪارو منهن. مائٽن؟ ڀلا مائٽن کي تنگ پيو ڪرين ڇا؟ يار هي ڪهڙي اجهي مان توکان پڇا ڪيان. نه اجهي پوء ڇو پڇا ڪئي؟ مان هتي واندو ويٺو آهيان ڇا؟ مان ڏسين پيو ته تڙڪي تي ويٺو آهيان، تڙ ڪري آيو آهيان، تو پوء ڇو مون کان اجهي پڇا ڪيو؟ لوهه ٿي ويو، لوهه ٿي ويو. لوهه ڇا آهي؟ جيڪو ٽيهه ڪاٽرن وارو لوهه اهو، اهو گهڻي هن مهل گهڻو ريٽ ٿي ويو آهي لوهه جو ٽيهرن جو. بابا هاڻي بس يار ماڻهو به ڪو نظر ڪونه ٿو اچي. مان باقي توکي گڏهه ٿو نظر اچان ڇا؟ بابا تون ماڻهو آهين يار. پوء تو ڇو چيو ته مان گڏهه ٿو نظر اچان؟ بابا توکي مون نه چيو مونکي ٻڌاء منهنجا بابڙا. پوء تو مونکي ڇو نه چيو؟ تون مونکي چئين ها نه. اڙي بابا هاڻي ان کي تون ڇڏي ڏي مونکي جمعي جو ڳوٺ ٻڌاء ته مان اوڏي وڃان. وڃي ڇا ڪندين تون اتي؟ تون مونکي پهرين ٻڌاء ته وڃي ڇا چوين ٿو؟ ٻڌ جمعو ڪير آ؟ اڙي جمعو ڪوري آ ڪوري. جمعو ڪوري آ؟ اهو ڪهڙو ڪم ڪندو آ؟ تو جهڙن جا منهن ڪارا ڪندو آ. منهن ڪارا ڪندو آ ڇا سان؟ تئي سان يا ڪاراڻ سان؟ ڪهڙي مان اچي ڦاٿو. مون کي ٻڌاء منهنجا بابا ڪهڙو ڳوٺ اٿس؟ ڏاڙهي مان لاهيان مان ڇو ٿا تلائين؟ تون جمعي جو ڳوٺ ٿو پڇين نه؟ ها بابا. جمعي پر اتي وڃي ڇا ڪندين تون؟ هاڻي تون مون کي اهو ٻڌاء تنهنجو پيء جيئرو آ؟ ها منهنجو پيء ڇو اهو هجي ها ته ڇا ڪرين ها؟ اهو هجي ته توکي وڃي گدوء ۾ داخل ڪري. ڪهڙو ڳوٺ پڇين؟ جمعي جو ڳوٺ پڇيومانء جمعي جو. جمعي جو جمعي جي ڳوٺ جي مونکي خبر ناهي باقي ٻيا ڳوٺ ٻڌين پڇي ته مان توکي ٻڌايان ان ۾ ٻار ڪيترا آهن نلڪا ڪيترا آهن مايون ڪيتريون آهن سڀ ٻڌايان. هاڻي مونکي اهو ٻڌاء ته پڻهين جيئرو آ؟ منهنجو پيء جيئرو هجي ها ته ڇا ڪري ها؟ اڙي پڻهين جيئرو هجي ها ته توکي گهٽ ۾ گهٽ گدوء ۾ داخل ته ڪرايان ها. No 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 no. You watching Sindh super T V.